سلاف هاولان دوی فێرکاری دا دەبووە بەحەزکەین کۆدیچەوە ئەندامێکی سەر حسابە خۆ داخلکەی لە کۆمپانیا DXN. بەڵێ لینکی موقعی دەبووە دانمە دیسکریپشنی دا. DXN ای واب دی چەت ناو دا. بەڵێ دوێری دا یەکەم تشت ئینگلیزیە تشی بخوب که عربی ساكن فيري انجلش تشي كزمان عربي هي خال العربية فير دي بيجي سري أصبح موزعا تستخو دي الويري داي بلدي هي خار دي بيجي أو الشرطة توانن دي بيجي لقد قرأت وأفهم تستخو دي اللي داي بله ویری فرما که اوی فرمی دی تجیکی بونمونه بیشت اختر الدولة. بله دست بکی دی بیشت اختر الدولة آنکو دی دولت خو اختار که ام دی عراق اختار کن. بله اوه عراق هل بجیرین دی هی نخار بجيت الرمز الراعي أو الدليل أنكو تسر نوي كي داخل وي دي كوديوي داخل كي أم دي كودي خو داخل كي هفان تشتي هم يا باشر دمت تو كودي خو داخل كي اما اكسر نوي تا دهت داري يعني اگر كودي تا يخلد بيتن ناف دي بوي كي ديشتن و دهتا جوهرين. بله دي كودي خو داخل كي سري همون باشر بنیدا دناوی دهتن یعنی اگر کودتشی خلد بیتن دناوی کی دیت او دیزانی اوا سپونسر کود یا تسر ناوی که داخل بی و جده کود خود داخل کی ده هي خاري الاسم الكامل دناوی نویسین اوا ناوی بی یه سیقولی بله ده هي نخار ناوی نویسی که بیشت ذکر یعنی نریان می عمدی بجنی ذکر ولی دیگه تاریخ میلاد ویدی نویسی آجی های ویده هل بجیری آجی ساله زارو دیگه خاره رقم بطاقة الهویه رقم جواز سفر دی جمارا ناسنامی بنویسی یا جمارا پاسپور داوی جاوری ما جمارا ناسناماوی دی نویسیم دوشی یا پاسپور دی نویسی عادیه پشتی به خلاص کن دهین غریب شخصیه بی نانویسی دوشی نانویسی اختر جنسیه دی ساوری دی عراق اختار که ویری عراق بله ویری پشتی ما جماره ناسنامی نویسی دهی نخار جماره تلفونی دل ویری نویسیم دو بیشتر بله ویری دی جیمیل نویسیم که جیمیل مدوی داخل کنچه چونکه جیمیل یا گرنگه جیمیلی دی نامه بوچید و وی نامه تول دف خو نویسی و دف خو پاسپورت خو نویسی نوی جیمیلی دی نویسیم و هاولان دوی جیمیل بدرستاهی بنویسی چونکه اگر تو جیمیل بدرستاهی ننویسی تو نشی پاسپورتی ور بگیری ولی ویری بیشتر اگر تا اوصا حاله دا آنکو من میرادگرک دوید چا میرادگر مثلا بون من نکرد نقطه مزور بین پاره مزور بین خوده نکرد تو اشتاک بسریته هات یا تو میری دا میرادگره تا پاره تاور گریتن یا تو شیش بیجه نه من نبید اگر تا اوصا حاله دا یعنی من میرادگر دویدن ده کسی که میرادگره خو بجایی که مالا تبید چه برای تبید خوشکات تبید باب تبید دایکا تبید هر چی کسی هبید درسته تنویری اگر تبیا دناوی نویسی و به همان شجمار ناسناماوی دنویسی تمام دیوان نویسی اگر تا میراد گرد ویتن خو میراد گره کدن اگر تا نویتن تنوی صحی دی جیبای آنکو من چه میراد گرد نوین لده اخواره ویر مدینه اندلیدن دهوک
تمام. ولی ده رمز البریدی چیه؟ اوه تابع حسابت بانقینا هر اكو محافظة كي رمزي خويا هاي بجاية دهو 42001 بجا عربي ل نشتی ویه سلیمانی نشتی ویه بجا هر محافظه های آنکو پرزگاه تحل بجار ده رمزی بریدی دانی و اگر تنظانی رمزی بریدی تنی ده چه گوگلی ده بحث کی ده رمزی بریدی بوده تن هر پرزگاه ها ده ببیتن الان ده بره معلومات تأکید که اینه و کمان نویسینه برید بشت اف صحة ما نقول اف صحة بجيتن اگر تدوید بی سپانسر داخل بی آنکو تنوید کسی بکی سرناوی کسی داخل بی دستی خود دلوی صحی دی بس من سرناوی خود داخل کرد ده هی خار دی بيجي استمرار. بله خطوة دي چه بيجي معلومات راعي او دليل بيجي مراجعة معلوماتات خوب که درستن یعنی چونکه اگر خلط یک هبیتن تو نشی جاره کدی صفری و تعدیل اللي بكاي بجدويت معلومات خو تأكيد كاي سبونسري تأكيا و كودوية نووية ويا ونمونا ناف تاريخ ميلاد كو همي درستين یا نه جيميل جمارة تلفوني هم يا دي تأكيد كاي بريكا تو استمرار كاي بجيت دبير جي صحي لدي لقد قرأت توافق على القرار الأعلى دي بيجي استمرار دي بيجي حسنا تمام. ها رسالة الترحيب ويري رسالة ديبو جيميل چيتن اوه دي ويري بخو سكرين كاي چونكي بو اوه كودي وي كسيه يتا داخل كري اوه كودي ويه بجا تو ديوي كودي بخو حفظ كاي چه سكرين كاي يون تنويسي بجا تيب كيف اخوي اوه رمز العضو اوه كودي ويه بريكوبي كودي اديس ستوب كاري تنو به همان شيوه بخو خلقي سما بخو داخل بكتن بلي عندي هنا خاري دي بيجني فعل تسجيل الدخول لأول مرة نوكا نامك دي بو جيميل ما هيتن هم بيچين شكين اب نامه چار جمارنه وان جمارنه دي سري نويسين و دي فو پاسورد نويسين وي شوي دي محساب هبيتن هم دي نوكا چين صح كينا جيميل خو بله وكين بينن نامك وصاد دي بواهد اي وورد موضوع تسجيل العضو الجديد في دي اكس ام ده چه نافنامه دا به همان شود نافنامه جی دا دی بشتتا رمزه يعني كودي عضوي اویا 720 706 صفر 59 سر وی کودی داخل بوی نهی آغوستوس 2020 و اوجی رمز کودی ویا برد هی خار رمز العضو رمز التفعيل او رمزه يجرنجه 26 84 وی رمزی حتی داخل نکیل ویره دا 26 86 بله او رمزه ما داخل کرد او رمزه دی بو جیمیل چید ویجا جیمیل دفتری وکری وید یان دف حواله تا او نمشکله بو نمونه تی بجیم دف حواله کنی وکریه بلی بجی حواله خبرا او رساله بوداتی 4 جماره نوان جماره دی بودا بجی توی دف خود داخل کی به همان شیوه او جید چیز دف خود داخل کتونو بخو کودکی دانه چا دی هیا ویری بله اوه رابط موقع الکترونی دسته خود بيجي اضغط هنا دسته خود الويري داي اما اوتوماتيكيا كل مثلا دفع حواله تاجي بيتن نال دفع بيت دفع حواله تبيت دي بيجي اضغط هنا اوتوماتيكيا استناب موقعي دا او دي بخور رمزي تفعيلي داخل كاد دي بخور باسبور داكي دانيتن بس اگر او نظانيت اما تبو داخل كا و چه مشكلة نين ونمونا ما داخل كا بيجي ادخل كلمة سر جديدة ويري تري بخور باسبور داكي داني و باش بشي بشي حسابا خودا بله او کود دوید پیت بن و جماره بن هر دوکان درستن و دی بجینه ارسال تمام ویره نکته حسابه های تو تشی چهت ناف حسابه خودا دی چاوشی
تنه دی کود خو نویسی و دگل پاسپورت خو دی چت نافده و رمز الامان وری گلک نزانن تنه اف جمارا بنی تو دی داخل که مثلا اوه 4974 تو دی داخل که وری دی سری کود خو داخل که اوی ما گوتی دی بو جیمیلی چیت اوه کود تا رمز العضو 120 76 59 دیوی داخل که و گل پاسپورت خو کلمه سر دی داخل که جمارانی هینی تو نوکه خودان اکانتی گل کمپانیا دی اکس این تنه دی بیجیه ولی تسجیل دخول و دی داخل بید گله که تایی بیجن نامه من نوید رکا موقعی بیچنه ناف برنامه بله برنامه جیه هی و می شرح کردی که دی چاپ رکا برنامه چیت ناف اکانت خدا دی لینک ویدیو جی بوه دیسکریپشن دا خاره دا دانیم بله لیره هم هاتنی دوموی که ویدیو بله جبیر نکه کانال ما سابسکرایب بکه و ویدیو لایک که و شیر بکه بو حوالت خود او جی مفاجی ببینن. السلام علیکم و رحمت الله و برکاته.